سيارتي خربان في الدرب. يا انا المزرعه اشوف يمكن حد مكانك هنا يصلح سيارتي. حر يا ريال. شوفنا شباب يمكن يساعدوني، يمكن في حد مكانك هنا يصلح سياره. يا رفيق ها يو عربي يو عربابني من كلام انا طواري كارا سمبال ده مروتين عرفت شو مالك ها ارباب ها شو ها رفيق تعال سيارتي خربان في الدرب ممكن سلا سيارتي ارباب من نام رفيق ني من نام رمزي ارباب عربي ما في عربي عبدي زبر صبر اذا بدار ما عبدي توار يهو من كاري ام اربابي مارا سكاتا مارا گوشت بٹتا ہمیں لا مارا سكات پکڈی پکڈی عبدي يا رفيق تعال تاني وين صارت عبدي و عبدي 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 تو خوش ہے عبدي گرو بگا کبڈی بگیندا ترا سندھی بگاندا تیسرا ہندی چی خبر ہے بچا رمزی او دا شرری عربیت کا بلکی مرا زکات دا بٹ گوش دا میں لاپا نہ سر کا عربیا ما پٹی عربیا تو زبر بریشا کم سر سوچ پکا قربانو ہر کان وا حبدی کو شیر نہ دا حبدی اوستر جان شو دے گی حبدی تا چنچو زندگی حبدی بکاش میورا سر درد دی بچا حبدی ما کین چو سر درد دی بری جلدی جلدی گڑا مشو کی علی ور مشوک کسنیتی گوشوک بری اور روپو پورا بری رویں کنے ایشو میں عربہ سر سوچ نہ کہنا کوٹی روچ ہاو ہاو بری قربانو پورا پیل چے بزو زور تو دیما بو دیما بو تو ماتی تم بو بری بری بچا پیل چے جالا کا گامیش مرد مانے کتا در ریش اکور ہنچو آپ روم بے نگا نیشتے کے میں کورا بند کرو آکورو اکپر رو کالی بے پر ای کورا کھے پر کام اللہ اللہ پر بگئی کورے لا پتے انسانی دستے کارنے یا اللہ بری جلدی بری ایچو کی ڈرم بے لا پی ہو ریتی کشی کھے پوری ملی لا پائی چھے نظر مگا بری چار با سر سوچ مگا نکا تچی ترو میں بٹو پر یعنی ترو روان شار واتا رہ گنو گت کتا بری روے بارے چونے حربے کی طرح چو گنو کی کتا وین سر حضر ریال یا اخی تخر ہے دو واجد عبدی عرب واجد عرب عبدی عربی زبر زبر عربی ہے عاد عبدی عرف عربی ہاں زین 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 ہے عبدی تو چو کاموش چیئے اس طرح کے عبر کان عربے گن عربی عبر کان صبر صبر دلہ بدل کام کے سلام علیکم عرباب ات زین انا زین ات شر انا بر ارباب مگئی چو بال بدے مارا نان ڈال ات شو تقول انا ما فهم انا سیارت خربان في الدرب تعال سال سیارتی کل اول رمزی ای ارباب گوشی برو طالب یار بدے بیل چکا دور دے گھر کی کاگو برو جلدی طالب یار ارباب مرا سیر لاپ کا انی بدار ما ہنی نہیں کارا نے جلدی برو لاپ کا سن ले मर्ची मां बट वारी मर्ची मां गोश्त वारी दे मां याहू वशी मर्ची बट गोश्त मोचे ताल यार ता ताल कुर्बान सर बिबा अरबाब इसे ताल पूरी का हरी से बट बिरयानी गोश्त बट कुर के अर्थ या पूरी का انا اقول لك رفيق انت تعال انت تعال سيارتي خربان انت تسيني ليش انت ما فاهم شيء كلام وري رمزي ہر باب زار گتا خوشی تال کسانو کے نے برو مزنے تالی بیار برو جلدی نا سر بات پیسرے گوڑا چلے اس نے وہ مزنے تالی آرتا گوڑا برو جلدی انی رو کارانی اللے اللے ماں بٹ وارے اللے ماں گوشت وارے مرچی میں لاپ سیر دی مرچی میں لاپ سیر دی اے یار یہ تو کا بارے تالے مطلب چی مو تا گنو کتا مو کسی بلکہ ہمیں تالا لوٹا کی کہ ہم جی بٹ ورا تو کئی
عبدی جان اشی ما تال وار تا مزنی قربانو قربان سرت بباو اربا دیگه نیست شیت مستری میرا تال پوری کا مانی کا نان ڈال بٹ سورے مچی اری سے شکرے روگنے چاول ہر چیز استے پوری گربا پوری کا انا اقول لك انت تعال انت بسینے صغير انا اقول لك تعال انت انت بسینے كبير انت ما فهم شيء يا ثور بچا رمزی بگرو بانج بو تو ای حرام گنو حکبو بگر حمار ای ارباب ترا شامات بھرچی جاتی نو من ترا شو بھرچی منا شامات جاتی ای عرب بمیش کا منا شامات جا گوشی کے تو حربیہ چو زبر ہے منی اورا بیا ای پاس بھوکانے بچے چیکھنے گے ما یہ جواب دا بمیش کا منا شام آتی جا واہ عبدی واہ شاباش ترا میں ہاتھ رہا تو ارباب جواب دا شام آتے ہوا ترا صد آفرین عبدی قربان تی واسطے ای رمزی قربانو شام آتے ہو منا وارے نیشتے کے ماں کورا بند کنو نو من برو کورا بند کنو برو قربانو آز دے عربا نو آز دے عربا اڑے ڈیزل ڈرم مچے کو تا عربش مچو زار کو تشیا ماچے کو تا وتی گشتی بر تالی بر ما تالی یار تالی زو اب دی جانے سرے جا زار کے تو شو اڑے گنو کا شما نہ سمجھت گے ائیے تال گشتا تالے مطلب تال نہ بٹ مان کنا تالے مطلب بیا ائی مطلب اتا شما بیا منی گونا منی مدد تا کنے عبد الغنی مزا تالے مطلب اسی کہ منی ہورا بیا عبدی نام کوڑا عربی نزا متا وتی بھی شامت و منا بھی شامت وارتے عبدی نمتی دردہ دلا مدیاں